ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تقاطعتي مدبات فنقل إير ميديا كمي تمسيو نلوم سنبت 28 تحساس زولكو بكالايت حستا مدبات قريبا لخو نمكتالكم بخبري عدم سناي مكتال كبرى تقاطعتي بتي قدامين ريا قداس زعبامس انفلم منغستي إرترا سوقتو سيرو يركبالو دحرتي إسرائيل نسوماليلاند كمهاجر أفلتو مهابا زتفلالي هجراتن ودباتن نتستوهب أفلتو كوخنن هو بتقاطالي تعزيمنا تقاطاتيلنا نيرنا لومقا منغستي إرترا بمنغدي منيستر زينا بيلو اتتواهي بوزركب زلو وسانن أفلتون تقبالنت كنزيبلو كاب سومال حليفو نزوزوان نكالوت هجرات علمن أو عبيت حركاتات زودتن زودغنيو بدرجة بايتو جتا ودب حبرات هجراتن أبالات نايت ودبن بهوتت آخباتاتا كايدن نزدو قداي كزراربالو كنزلون منغستي إرترا أم مجلسيتاتو تعويتا قريبون تغيسون يركبالو بفلايكا منغستي چاينا مسناي تايوان قداي أتاحيزو نزن سومال أقات إموازر كبزلو كنتات أبوني سومال بمخان نسومالن سومالوانن عبيت حقزات كبركتلهم منغستي إرترا أم مدمدمتا تعويتاتو قريبو يركبالو دحرت إسرائيل نسوماليلاند كمهاجر أفلتهم هابا أبزوبا كرن أفريكان مايات كحبارن عبا حرقاتات أنت ألاليو يركبالو زتفلالي أقورباب تهجرات حيالان هجرات عالم كي ترفا ناتن سوماليلاند بإسرائيل تواهيبو زركب زلو فلتو ودقنا قوبرين زركبها زلوا بفلاي إسلامان هجراتن هجرات عربن ات إسرائيل زهابو تفلتو ودقن حرقنيا سعبيناتن كنزلو بتقاطالي مجلسيتاتن هابين زركبها زلوا بريزيدنت سومال حسن شيخ محمود لومي نفلم أوان نام مراقبيتات نايت هاجر مغرب إسرائيل زوسودتو سقومتات بغلوع نسومالوين سومالن زتحس حقتات كبل وقسوه يركبالو زودقن زفشلن مرح سومال كم زعينت مجلسيتات هيبو آيهيبو زغيرو كوننات يلن مسحبرات إمارات عربن إيتيبيان حقب كبل نتهاجرن نتهزبن أب حرقاتات توثيق وزركب قداماي تحتات مرحي نسومخانو سومالوين بقلتي كزلفوان أبلعليو وغسان كستاتن بترقاقا من نغربو يركب له سوماليلاند كم هاجر أفلوتون تدارخيبا أما يتكيح بحرن زواكرن أفريكان حدقن يسعبينات كهلوان كولا عن مقانو زتفلالي مززواك أربوت زلوم وقنات تنتانتاتن صحفاتن وقح جبحة النازرق يركب له تباح قداماي منيستر إسرائيل مس بريزيدنت أمريكا دونالد ترامب كراغب بخانون كالا حبريتاتاتي وجالو أبزركباتكا ጉዳይ ሶማሊላንድ ክላዓል ከም ዝኽእልዮም ዝተፍላለዩ ወግናት ሓበሬታታት ዝህቡ ዘለዉ ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ብሃንደበት ውሳነታቱ ዝፍለጥ ንሶማሊላንድ ዝምልከት እንታይ ዓይነት ውሳነን መግለፂታትን ክህብ እዩ ሓቢርና ክንከታተሎን ክንዕዘቦን ኢና كبرى تغطتلتي نابتي كلاي نوريا قداس زعبا مس انسجر سرعات بالتقنا نزحالف كلتا عمتات قبل حزب المنغستن إيرترا زي فتنو بروباغاندا فتنتاتن فقراتاتن يلن كلغن أبايتا كسر حالي كالن مخنياتو حزب المنغستن إيرترا ناتب سرعات بالتقنا زتقبره زتفلالي فقراتات ديل كهابه أبعيو غزو أدهيبو يسرحن يعين سلزلو بالتقنا كل فقراتاتو وديو حجخا أبزغتلو سومناتن معلتاتن ناربعة معلتات ناي حيل أير بعلدو كالو دب مبال أبلعلي إرترا مناورا كايت ود مدبات حيزو يركبالو بلتقنا أقدم بيلو كدمكلت عمتاتون كم زعين التماساسالي مناورا كايد منبارو نفس وقف إرتراوي جزكرو حقتاتيو أبتشعوان سمايناتنا بحرناتنا نابله سرعات بلتقنا نزبتات كرنا أفريكا بفلايكان هزب إرترا نمرباش ناي حبرات إمارات عرب ناي چاينا ناي كالوت هجرات كيلاتاتن نفرت كيناتن تلقحو نسمايات أديس آبا كناوتيو تراي نيرو حجقا تماسا سالي مدبات بموداب ناي زتفلالي هجرات نفرت تلقحون عديمون نسمايات إثيوبيان أديس آبا انكعقرقرو ود مدبات حجي ركبالو أبز قداي جساتف هاجرات كم بعل حبرات إمارات عرب روسيا موروكو تشيك ريبابليك كم تخنايو أبز حبريتا بوقع تدغيسون تقليتون زركب زلو سرعات بلتقنا
ምስ ነፈርቲ ናይጀን ሃገራትን ነፈርቲ ኩናቱን ተሓባቢሬው ኣብ ሰማያት መንቅስቃስ ብምክያድ ነቲ መዓልቲ ሓይሊ ኣየር ዶ መምስራት ሓይሊ ኣየር ዝበለ በዓል ተጠቂሙ ኣብ ልዕሊ ህዝብን መንግስትን ኤርትራ መናውራ ንምክያድ ከምዚ ዓይነት መደባት ሒዙ እናተንቀሳቐሰ ዝርከብ ዘሎ ዝኾነ ይኹን ኤርትራዊ በዛ ዓይነት ፕሮፓጋንዳን በዚ ዝግበር ሃበስ ቀደስ ዝኾነ ናይ ብልጽግና መደባትን ስምባደ ክፈጥሮል የብሉን ኣብ ዝተፈላለዩ እዋናት ብልጽግና ፈኪሩ ዘፍረዮ ዋላ ሓንቲ ነገር ስለዘየለ እዚ ሕጂ ሓይሊ ኣየር ናይቲ ሃገር ኣብ ዝለዓለ ጥርዚ ብቕዓት ኣሎ እናበለ ዝገብሮ ዘሎ መናውራታትን ሃተፍተፍን ሓይሊ ኣየር ኢትዮጵያ ዓቕምታት እንተዝህልዎ ነይሩ ነቲ ኣብ ክልላት ኣምሓራን ኦሮሞን ዝካየድ ዘሎ ኩናት ንሰራዊት ናይቲ ሃገር ኣፍቶም ጥፋትን ህልቅትን የእትይዎ ዝርከብ ዘሎ ሰራዊት ናይቲ ሃገር ወግሐ ፀብሐ ዝማረኸሉ ዘሎ ክልላት ኣምሓራን ኦሮሞን ንዘሎ ኩነታት ነጥበ መቐይሮ ከምፃይ ካላን ናይ ስርዓት ብልጽግና ድሮናትን ነፈርቲ ኩናትን ኣብ ጫካታት ኦሮሞን ኣምሓራን ዘንቤን ከምዑፍ ካብ ምምላስ ዝኾነ ይኹን ነቲ ኩነታት ዝፀሉ መጥቃዕታትን ውፅኢትን ከምፃይ ካላን ዝተፈላለዩ ወግናት ምስ ኢትዮጵያ ቅርበት ዘለዎም ከም ዝገልጽወኻ ኢትዮጵያ ዘፍሰሰቶ ናይ ቢልዮናት ዶላራት ኣብ ነፈርቲ ኩናትን ድሮናትን ዋላ ሓንቲ ክሰርሓላ ከም ዘይክእልዮም ኣብ መደምደምታ ክበፅሑ ክኢሎም እዚ ሕጂ ምዘን ሃገራት ብምትሕብባር ዝግበር ከምዚ ዓይነት ዕብዳንን መናውራን ብልጽግና ነተን ናይ ክልተ ሃገራት ነፈርቲ እናተይ ነፈርቲየን ብምባል ንህዝቡ ንምድንጋር ነቲ ኣብ ኢትዮጵያ ኣጋጢሙ ዝርከብ ዘሎ ማሕበረ ቁጠባውን ፖለቲካውን ኩነታት ኣንፈቱ ንምጥምዛዝ ዝጥቀመሉ ዘሎ ሓደ ካብቲ ናይ ሕቁንን ሸፉንንን መደባት ምዃን እዩ ህዝቢ ኢትዮጵያ ብማሕበረ ቁጠባዊ ኩነታት ኣማሪሩ ኣብ ክልላት ኣምሓራን ኦሮሞን ዘሎ ኩናት ካልእ ኣንፈት ሒዙ በክልል ጋምቤላ ህዝቢ ንሓድሕዱ ይጣፋ በክልል ዓፋር ኣንጻር ብልጽግናን ሰራዊት ናይቲ ሃገርን ሓያል ተቃውሞታት እናተኻየደ እዩ ንከምዚአን ዓይነት ሃገራት ምዕዳም ንሰማያት ከደሩንን ክርብሽን መደባት ሒዙ ዕቡድ ምንቅስቃስ ዘካየድ ዘሎ ስለዚ ስርዓት ብልጽግና ኣብ ዝቕፅሉ መዓልታት ን4 መዓልታት ዝኸይድ ምስ ነፈርቲ ናይዘን 4 ሃገራት ተሓባቢሮ ኣብ ሰማያት መናውራታት ከካይድ እዩ እዚ ጉዳይ ግን ብዙሕ ከሻቕለናን ከሰንብደናን ከም ዘይብለ ኣብ መወዳእታ መልእኽተይ ክሕልፍ ትደሊ ምክንያቱ ስርዓታት ኢትዮጵያ ኣብ ዝተፈላለዩ እዋን ፈኪሮም መዲሮም ንኤርትራን ህዝቢ ኤርትራን ከንበርክኹ ፍጹም ኣይካሎን እዚ ሕጂ ነፈርቲ ናይ ካልኦት ሃገራት ተለቂዕኻ ዝግበር ዕገርገረን መናውራኑን ከምቶም ዝሓለፉ ስርዓታት ኢትዮጵያ ንብልጽግናን ዕሸል መራሒ ናይቲ ሃገርን ዕቡዳትን ጽሉላትን ወታደራውን መራሕቲ ናይቲ ሃገር ንጥፍኣቶም ዘቀላጥፍ ኩነታት ጥራይ ክኸውን ኣብ ታሪክ ዓለም ነፈርቲ ኩናትን ፓይሎትን ተለቂሓ ከምዚ ዓይነት መደባት ተካይድ ሃገር ኢትዮጵያ ጥራይ ትኸውን ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሚድያ ንሎሞ ኣዳለይ ዝነበርኩ እዋናውን ኣገደስትን ክልተ ዜናታት እዚ ክትከታተልዎ ዝፀናሕኩም እዩ ዝመስል ነይሩ ጽባሕ ብካል መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ ምሸት ደቅሬም ፈንቅል ኤሪ ሚድያ